ሀብታው ምን ያህል ይሆናል? አልቆጠርኩትም። ምናልባት ወደ 8 ቢሊዮን አካባቢ። ሰላም ናይ ዩቲዩብ ቻናል ቤተሰብ ከመይ ውዒልኩም? ኣነ ሰላም እየ እግዚአብሔር ይመስገን። ከመይ ኢኹም? ሓድሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ምግባር ኣይትርሲዑኹም። ሰብስክራይብ ትገብሩለይ፣ ላይክ ትገብሩለይ፣ ኮመንት ትገብሩ ሰባት ኩላትኩም ያኔሊ ኣዝየ ለመስግን ንኩላትኩም ማለት እዩ። ሎማዓንቲ ድማ ብሓዳሽ ቪድዮ መፅእ እኒኦ ንሎማዓንቲ ቪድዮ ድማ ኣብ ዝሓለፈ ብዛዕባ ጥምዶ ሓደ ነገራት ኢና ነርና ማለት እዩ። ኣምታይ በፂሑ እንታይ ኮይኑ ከመይ ኮይኑ ልብሉ ሓደሽቲ ዝኾኑ ቪድዮታት ሒዘልኩም መፅእ እኒኦኹ ማለት እዩ። ከምኡ ብተወሳኺ ድማ ገለቴ ኣብ ዝሓለፈ ሰብኣየ 11 ገዛ ነይሮኒ 10 ገዛ ወሲዱለይ 5 መኪና ነይረናኒ 4 መኪና ወሲዱለይ ኢላ ካልሳቶ ነይራ ወሲዱ መጠና እሱ ድማ መልሲ ይብሉን እየ ንዕኡ ሪሊ ወሲዱ ድዩ ሰሪቕዋ ድዩ እና እንታይ ይመስል ምናምን ልብል ናው ከብለኩም ብዛዕባ ጥምዶ ኣበይ ከባቢ ተኸፊቱ በበይ ሰብ ተራኺቡኒ እየ ልብል እንሆ ናው ከብለኩም እዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ሩባ መረብ እዩ ማለት እዩ። ሩባ መረብ ከም ትፈልጥዎ ተዓጭዩ ነይሩ ብናይ ሰራዊት ኤርትራ ማለት እዩ። ወሪሮም ሒዞሞ ነይሮም። ሕጂ ድማ ተኸፊቱ ከምዚ ሰብ ተራኺቡ ካብ ትግራይን ካብ ኤርትራን እቲ ዝተረፈ ሰብ ህዝቢ ካብ ሞት ዝተረፈ ካብ ጥሜት ዝተረፈ ካብ ጭቆናን ዓመፅን ካብ ስደትን ዝተረፈ ህዝቢ ኣኻኺቦም ናብኡ ወሲዶም ብኤርትራ ኣምፅኦም ማለት እዩ። ኣብ ሩባ መረብ ብድምቀት ተሳሊጡ ማለት እዩ። كم تريو زلهم إيرترا مش أبي أتركب زلا كم يجرنا نتعارى كم يجرنا دوات نخفت صباحي حدري أي انفلت إنينا بوي هوي تمالتيو كم يخون أنت يجور كيف وهلا تمدو ناولو أنت نيولو هنا تو المحجي مساوي حمد لكل شنو قدو تباهي لهم كم سواي سبيتي قال كده أنا أسيرهم بزوعنا جار كيدا ونيرم يكون دامي حد عمد كمان آيت أنا حن يو نفط كينا تأتي وبزح حزبي يحالي قلنا بزح حساب ميتنا بزح تلقى نفسه تعميت أنا ستيل ناو أفت سمعت نسني أو مالتينا حجر ما كاو اللي بأسا أرخا خواد ما تساب يرا خوالو مجرشو كما يخولو كما يكون إجزابيات راح ينفلطو مهنياتو سلام ما نمسب آيت اللي يعني ما نمتخينات نحنا نفلطو مالتينا بفلاي كأ نحنا ولا هزبي إرترا بزيادة نفلط إنا ما تحلفنا يو زمانات درجة مثلا زمان للخونة قلت أيو لكله بدل أبتيخا لكله تايل بهالكوينكا كم دلايك عنديركا كم دلايك غيركا كم دلايك عميسكا وتيخا للا أبات نفسه كوينكا كتمت خلاها بتعمي تطيف مالتينا نقوله ملكع كلوني أو نقوله عند بيت كلوني أو يكرت حتى تخوني دي كرتها كحسا حتى تخوني دي كحسا كم يجبر أنت يجبر قطعة دي قبعة تخوني قطعة منياتو كم زجير كاش فينكا يخون تو هاي اللي جبر نجر ويل حديرو متناسو تقول ده أي ترفي مالتينا كم أنا لمسلني لازم ملكع للو تهزبي سنو لأي سحاب نزوزني أنا قرر مشاغري تك منبر أو لبون تاي حس فلت نجاري وهنياتو أو حدا جزا كلت ثلاثة ولاد كلت ثلاثة ديك أنا سويت استعمت بعدها دو زت عمت بعدها دو لتسوت كل ناس للخانة موت ما بزخون يخون نجار أي رستعنا أي دمساتينا كل جزء أو كنات كنا بريبلنا كل جزء نتدمنا خنا بريبلنا كل جزء حنا فدنا خنا بريبلنا نجن نتدمي هزبي نتي تمالي زدو داونا ورا تمالي مرتد حيزو زلا قتلونا ورا نعوقو كحساديو يكرتاديو بحق المقطعة ديو حق مسرات الجبارة عند بيت للو ملك على اللو انتزخوا النيرو طبقوا نيرو بيت فيلا كن حد كبابي حق نتعلو دي وين الفيديو دي وين البوليتيكا دي تدلو كم زي جيرام تخافيتيو تهز بدي ما تراخيو ينالو حد ولدم بتيم بيت سمسل لله كاو حنت دزت ولدها كلتي بوتاس لزلو حد مسترد سوالو من الوقت حفت خد كون تخل حاو أكو ودكو من الوقت كم تحت نجرنا بيت سو نجر بتشاور درجن ده هيك كوا خيرهم مرد استنجروا سواتهم كم زلو حاول تبتحين له مالتيو
باي ذا واي جايز توزني هزبي توزني ملالوات كاب سلسته تولد الحلفة أيكونن مالتي كاب سلسته تولد زي مالت وحوي حفتي اللوزي ويدما دك حفتي دك حفت اللخنا اللوزي ويدما دك حوب اللخنا وزي اللوزي كم زي رح لبل النجار حولنا للو مس أيكونن مالتيو حنت دت وليدن أكل تجافة زنبرا ويدما كلتي أم بهوت زي كلها هنا عندك عندك زلوا يتوزني هز مالتينا كم جيلو نخقارو كم جيلو نخراخو اسو سلالخونه يعني هل نتسبت زين فوردو رسعي وديو وي كم زخوين ديو كم زخوين ديو بوليتيكانيات بزبالاشو بوليتيكانيات نسلت امنا وحمي او دمنا حاون زتو تحولنت كاسلو زلو تنافقات كاسلو زلو كم زي كبل كله تثبت حد وجن سمعتك نردو لنا الى زياده تصرفي سمعتنا يتثبت تنبونايو بخالي كن بحق ديو بخمي يفتح نجارات كن بخالي تنروح لكن تبوني يروك لكم يدلي قال أيدما نفتح قال يتزوج لكم بروجرام ليتس جو يلا حطهم من يحلي ونحلا እኔ አልቆጠርኩትም ምናልባት ወደ 8 ቢሊዮን አካባቢ ትንሽ ፈገግ ያለ ልጇት እየለው እኔ የዕለት ተዕለቴን መንቀሳቀስ በቤተሰቦቼ መረዳ ውጭ ካሉ ወንድሞች አንዳንድ ነገር የሚሰጡ አንዳንዴ የራይድ ስራዎችን የመስራት ሱቆችን የመንቀሳቀስ እየተበደርኩ አትርፌ ለመመለስ እየሞከርኩ ፌል ሲያደርግም ከማድረግ ከቤተሰቦቼ ጋር ከእናቴ ጋር አብሬ መኖር ጋይስ እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ገሌቴ ሰብኣ እዩ በዓል ቤታ ናይ ቅድሚ በዓል ቤታ ማለት እዩ ሕጂ ኣቦ ሰለስተ ቆልዑ ሓዳሩ ልገብር ሰብ እዩ ብቀዳማይ ድማ ከምቲ ክነግረኩም ፀናሕኹም ኣብ መጀመርታ ብዛዕባ ንሱ ከሲሳቶ ስለ ዝነበረት ኣብ ሚድያ ወፅያ ኣብ ሕጊ ዳርጋ 10 ዓመት ገይሮም እዮም እንዳተማጎቱ ማለት እዩ ሕጂ ድማ ብኣምሆ ሂዋ ስለ ዝነበረት ሓሰባ እስኻ ከንታይ መስር ርእቶ ካኢሉ ኣምፂእዎ ስለ ዝነበረ ናታ ሰብኣ እዩ ማለት ግልፅን ምንትን ክኾነልኩም እኔም ልጆቼ ባለቤቶቼ በዛ ላይ ብለምንኖር እንጂ ሀብት ትልቅ ሀብት ኖሮኝ መንቀሳቀስ በሀብት ደረጃ ማስመዘገበው ነገር ወደፊት ከመጣ ያኔ አሬንጅ እናደርገዋለን እንጂ ምንም ሀብት የሚባል ነገር እንትን ኣብ ናይ መን ሽሙ ኣብ ናይ ሰፉ ኢቢኤስ እንድሕር ኣቲኹም ሪኢኹም ኮይንኩም እንደገ ክትወፅእ ተሓስብ ኣላ እናስ ኢልካ ዲኻ ትሪኣ ዝኩሉ ገንዘብን ንብረትን ወሪድካ ስለምንታይ ከምዚ ዝገበረት ናይ ሹም ሃገር ዘጠዋዕት ከምዚ ምግባር ወይ ክትዕረቑ ኣይፈተንኩም እንዲሁ ምናምን ልብል ሕቶታት መፂ ነይሩ ይኹን ዳ እምበር ክብሩን ፍቕርን ስለለይብልና በቃ ምክንያቱ ጭኽጫኸ ምናምን ልወዝሖ ነገር ስለዝኾነ እቲ ህይወት ንሱ እንተተረፈኒ መሪፀ እየ ብሕግም መዓልትታት ተዋሂቡና ኣይንኹላትና ኣነ ድማ ተሓዛር ንሱ ምርጫይ ስለለይኮነ ሓዲገዮ ብድሕሪኡ ግን ዝመፀኒ መዘታት ብዙሕ ስለዝኾነ ክቃወሞ ኣይከኣልኩን እና ካሊእ ህይወት ከም ዝጀመረ እዩ ዝነግረናና ካሊእ ህይወት ድማ እዛ 11 ገዛ ዝበሃል ፍፁም ከምዚ የለን ካብኡ ዝሓለፈ ግን እቲ ዘሎ ልበሃል ተዝተገዝአ ግን ብናይ ክልቲኦም ሽሙ ከም ዝኾነ ካብኡ ሓሊፉ ተን መኪናም ክልተ መኪናም በይ ልዕሊ መኪና ከም ዘየለ እቲ ሓንቲ ምስኡ እቲ ሓንቲ ከዓ መሳኣ ከም ዝኾነ እናተናገረ ነይሩ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ግን ብዙሕ ክስታት ክበፅሐኒ ከሎ ከምኡ እውን እንድሕዳእ ትሪእዎ ኣለኹም ኮይንኩም ኣብ ኣስናኑ ዳርጋቲ ናይ መጀመርታ ስኑ የለን ማለት እዩ እቲ ምክንያት ድማ ብሰንኪ ንሳ ከም ዝኾነ ኣጉባዝ ጌራ ከም ዘደደወቶ ኣስናኑ ከም ዝረገፈ ክስካብ ጥይት ምውቃዕ ከም ዝበፅሐ ከም ዘምደጠን ብዙሕ ሽግር ከም ዝውፅሖን እኳ ደኣ እቲ ስሙዕታ ተውፅሖ ዘላሲ ኣነ ከውፅሖ ዝግባእ ዝነበረ እሳ ግን ልሳን ትኾነነላ ኢሉ እዩ ክናገር ፀኒሑ ማለት እዩ ስለዚ ማለት ከምዚ ናይ ሓደ ሰሚዕካ ክትፈርድ ከቢድ እዩ ናይ ክልተ ሰሚዕካ ኣይኮነ ናይ ሓደ ናይ ክልተ ሰሚዕካ ክትፈርድ ከቢድ እዩ ምክንያቱ ሳልሳይ ኣካል ኮይንካ ኣብቲ ህይወት ንሱ ክትሰምዕ ክስካብ ዘይፀናሕካ ማለት እዩ ተሓቂ ክልተ እዮም ዝፈልጥዎ ሓሙሽተ ገዛ ድየሎም ሓሙሽተ መኪና እሳቶም እዮም ዝፈልጡ ተሓቂ ትዝበሉ ናይና ንሕና እንትን ንብል እምበር ማለት እዩና ስለዚ እስኻትኩም እንታይ ትብሉ ትፍርዲ ንዓኹም ይክኸውን ማለት እዩ እቲ ሓቂ እቲ ሕጊ ንዕኡ ከም ዘዳለወ እሱ ድማ ኣብዙ መፅኡ የመስግን እዩ ዘሎ ፅቡቅ ገይሩ ሕጊ ከይድዎና ንሕጊ ከመስግን የለ እሳ ድማ ሕጊ ንዕኡ ኣዳልዩ ንዓይ ጓል ኣንስተይቲ ብምዃነይ ከምኡ እውን ዝኩሉ ህይወትን መከራን ንሃገረይ ሂበ ኣወፍየ ግን ከዓ ተካሒደ ልብል ዓይነቱ ስምዕታ እያ ኣቢላና በሸለ በሽወለት ሓቂ ሓደ መዓልቲ ምውፁ ኣይተርፎም ኩለኩም ኢለኒ
بعوي جن نحق أنت موتنا نطبويو مس حق تنورنا طبويو عندما ما بليعها دقيس كان تحضر ما هيكون لعليو كل تخسر بزح نجارات بزح تجمعاتي وتحكى بسون كبر سناي وسلام تركب مالت أيكون مالتيو نيو عنا نبلع راح أصنع نتقم عندما ما نتصيف ملختيو مالتيو حتى اشتري كونكم سبسكرايب مقار ايترسيهم جايز اتوابعني سبورت قولوني لايك مقار ايترسيهم كلكم الى اللي سناي معاهم